basar yok mu? Bak ne bunu ki? Buz balığı. Now to me Shabir Hussain Khan, blood man of Kashmir to me Pyamut Uruf. The Rozan Chusban Kamagar Pura Navata. Yem is a start Kurmut blood donation. Time is Osna Am blood donors accepted. To Sugo Bahan, the Dosta Sikh slogan of Sugo Bahan. The Tajpeta Vinuktain Rud continued donors is the Vinuktain. Mi dit mi akato doishi times football sit logum sui go bahan mis log so time is ki football ginan ginan ad go so death jo usne yuta asan blood donation ki time pat bane mukhtalif organization timan sit pay kiste basically root ki insaniyat taqaz usmo cho khuda wali kariman cho tumut blood so cheez ki email na bazar ki hai yu chuno so cheez ki Konuşat şiit asmış mı dedimiz? Konuşat şiit o unu time. Suçu mu dedimiz? Dost asan bulad. Time is. Time is acaba ben arda kamy pan. Asmış o, Kudamini kariyman aksiyiz thomut. Yus akilayde bulad diye. Su geçe pane motivate. Maçı zatari bulad dinas. Ago kan nafar vücut. Bayak nafar ko az Kuda az Kuda isindi raza kadar. Donor must be track custom. I go fashion donors, I go available donors, I go live donors. Too much live donors. Because ye mischu kunti vijasa what? Vatan behind che. Aajkal che WhatsApp group varia. Yathmas unjuban bela donor che, Ali Iman che, Bechu Islamabad ukak. Yemzane kam karan karan che. تہ باقی یم زن گروپ چھ اتھ منز ایڈ تروا ہم تہ منگ مسے یہ میان طرف بوڑ ریکویسٹ یس ٹو بلڈ ڈونیٹ کر سو وچھن کم سے کم گوڈ فارم پیشنٹ کتیت چھ بیئی کرن تم اکھ انسانیت تقاضا سمجھ کہ چھ تر نفر چور نفر آسان گر سو چھن پان دیوا کی سو کوشش کرا ولس ایم سی گوس نیارن تم خاطر چھ اکھ راہی عمل بناون سارنی ڈونڈن یکجا یہ بچہ الگ ہو چھ الگ اکھ طریقہ یہ گچھ انسان آسن کہ اگر کنس تر پوائنٹ آسن ضرورت کم سے کم گو سو اکھ پوائنٹ گائڈ دیون یہ مین کاز تو پتہ کہ سو لکھا تو کنس ولس می دیا می سوزن ڈون سو اس الگ کتھ اس یہ بنو مان نہ سد کم سے کم تہ آس پت میں تر وری برہ وچم تم وز پہ زبردست آج ماشاء اللہ کشمیر کس عوام شکریہ کہ کم سے کم ڈونر خاص کر یہ زن کورونا مز دت بلڈ تہند خاطر سلیوٹ یم زن لال چوک وی تس مز مے نفر اخ یار کنگنہ پہ آو سو جناب بلڈ دن تاکہ سیکریٹ تک یت من بلڈ تم ڈونیٹ کو بیس خاص کر ریکویسٹ یہ ون مے تو کنگنہ تہ تو تہ چوبے ایک لٹ ون کہ بلڈ سلو خاطر کام کر زن ساروی کھو بوڑ تھی وچو کینسر کتیہ این جی او تمہن میان طرف ریکویسٹ اخ کہ یم زن سل دن خاطر آسان تیار تمہن کرن رجسٹریشن تم تھی نیران فریش بلڈس تم ہکن پرانس بلڈس نیرت کھین بیس تک ڈونر آس گروپ ٹو گروپ اس تک ساروی کھت کڈنی پیشنٹ کینسر پیشنٹ یا کنس اینیمیا یا امس لگان ہاسپٹلس مزہ بات کہ مشین سڑن انسانس گوڑ باضابطہ وچن کہ سل امس یہ ہیکیا دت یم چیز ات پروف پی کریں تمس تھی گھان گوڑ کونسلنگ ڈونرس ام پت تم دان تمس پہ بلڈ میانہ خاطر تمہن جوان مسیج یم زن ات خاطر کام کران اخ رابطہ ضابط بی بن تم سلو خاطر ڈونرز یہ لائیو ڈونر تھن زیادہ باوجہ کہ کیمپ کرنے کھت لائیو ڈونرز زیادہ ضرورت